ما ضروري رنگو کا ضروری ولادت نو پیسو لین دس اگر سڑا ہو کس صحیح ہو بھی ہاں بس ٹھیک تھا ام موٹر سائیکل چ گاڑے واڑے ودری جی عمر علی پنجاب کی زون تو او اس بڑا جو چنے دی پوش پہ دیکھے ہوتا ہے ایلانو کے سامان کھول دے کے دے ہاتے ہیں چلو ہی میے دے دے اه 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 دریم اوور دی بار اوله با سالید من نن نشتا بس دی خیر سن نشتا نن دی نن نشتا ما تو بونی چی اختر د غول کولر وچ او سجره ای سوم نه بونه ولا لگا ولا امبيار نمک کی پیسہ لا ما کو ظالم اچھا تیرا زبردست چگا پدی واخ کے 6 یہ بھی وہ شو کوٹ میچ تھے ہاں تیر زبردست رننگ مفتی سے پاور بینک روڑی تھا اوه دیر زبردست بولنگ دی وقت کے امزاد ابو جو بھر کلے اوچ رون سیدو خاص ہوتا کہ اوچ سٹیج تراشی سٹیج تا دیزائن باور سی تیبل کی اوبگی نیس لے اوبگی دو دی وقت 50,000 تماشی ہم گراؤنڈ کی موجود ہے چچا کے چکو 100 روپے انعام دے ڈائریکٹ تیراسی تیر زبردست تین اور سوشو تین اور اٹھائیس رن پتی واقع کی دری کلو رن آؤٹ تین اور اٹھائیس گورو جس سلورم اور دی بارا سکرو سی کیپٹن سٹے سلا دی انیس تو بس سلیمہ باور دی پارا والو انیس گورو چی ٹیم دی پارا سکی ماشاءاللہ دیر زبردست بولر ہم دے آہ دیر خشاک اتورن کالے کلے گورو
دا سره باندې دا علاءالدين اوه ډیر زبردست بولینګ مجھے بتا بس ایک ریکور ڈرم اتر اگلے دی وقت کی حوادان ہم سٹارٹ میں خو گیم بے بھی دیخی بندی جی نا خب تو مان بھی نو گیم بے کی جی خواہوری چالوش میں بے ہم گیم کی جی بندی جی بنا صحابی بے تمو جم ہر کرائی چرا ورسی دو گراؤن تا پھر زبردست بولنگ نظیم تبو جو بھر کلائی سرابی ملکرو چرا ورسی دو گراؤن تا وائٹ بول سویبی دمو جم هر کلائی اوچ گراؤن تر ورسی دو اقبال دمو جم هر کلائی اوچ گراؤن تر ورسی دو گورو اتورن کالی کلائی گورو چی سگئی دورن سلورم آور گیم جاری دے پاور بینک ہم پکی رو رسی دے مفتی دے آولا کے باشتا کے بلی موسی جیب کی دے پھر زبردست بولنگ ٹکٹ بالکل خارسی دی ایئر گیٹ مکسان و روان دی بلاک ٹکٹ چی ملاوی جی مجیب سے ملاو شو عبداللہ تبو جو بھر کلال اچھ روان سی دو بدی واقع کے اپٹی ڈون چار اوور سوشو چار اوور چونتیس رن دری کلو رن آؤٹ تھی بنی واقع ماشاءاللہ دیر زبردست گیم لگا ہے سل روپے کیچ تھے خسوک کیچ پہ ٹکراؤ کی گئی خسوک پہ بولٹیاؤ کی گئی خسوک کی پہ ٹوپے کی گئی تو کیچ تھے کہی چی سوم رچا کی زور بھی نیت اسمان سرانی ایلی چی سوم رچا کی زور بھی کیا چونہ دیو کی را دیشی سماور دے بکیر کو مرلی سماور خسو کے پس سماور کی گئی من اب دمیچ کی مبرگوری بھی کنا ہو اوہ وائٹ زیدان بخواست کہو چھے کیچ پسے بلکل بسا تو تا دو سو روپے کیچ تے سلیمان دمو جوم ہر کلائی سرادی ملگر ہو چھے رہونے سیدھو گراؤن تھا وائٹ جاوید دمو جوم ہر کلائی چھے رہونے سیدھو اوہ دیر زبردست بولنگ رن آؤٹ کا خطرہ بارون ہم رن آؤن دے بارون پڑک پڑک لگے جی اور رکے تو گیم کی جی اوہ دیر زبردست بولنگ تینزم آور گیم جاری رہے یوسف دمو جم هر کلائی اوچ روان سیدو گراؤن تا
ډیر زبردست شاٹ ګورو چې بیار سبا سلا کوي چار امینوالو بس کوم ده کرکټ میچ بعد ختم شو زکه چې بارون لګا شو خو شپه دیو جنا کرکټ ختم شو لو و تاسو دا ګورئ موسم تا درز دروزم لګا ده او بارون هم خدراس کې لګا شو خو شپه نو لا ده خیر چې خو په خیر خیرات سره بارون ختم شي ډیره مزه بو کی وعليكم السلام عليكم ان شاء الله بارون استی شو پویش بی او بس منډه وایو او دا ویډیو چې کوم دی فل وګوره لایک کې شیر کې او سبسکرایب کې او ډیر امیر بونی پښول او بارز ګراوند ورټ پولیس دا غره ورټ ګراوند خوریش ول او دا غره ډیګی راخسته پویش ور روان دی موسم هم ډیر اکلم ور موسم دی نو چې ګرمي ډیره وی پویش نو والله بوکسه بارونو کولو والله دې مخ کې خیر کی کبیر ته مطلب چې بارون نه ویني نو یا بس په مخه موشه خلاص پر دې